تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 264. در این برنامه هنرمندان احمد عبادی و اسدالله ملک شرکت دارند و قسمت‌هایی را در مایهٔ ابوعطا اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 264 تک‌نوازان.